खुशियों के बहाने हम यूं ही ढूंढते जाएं। रोशनी से रोशन करे जिंदगी, ग्रीन सर्फर एलईडी। ڀائي ڇا ڇا ڪم ڪرڻا آهن ٻڌاء ته لڳئون فٽافٽ وري ڪمن تي. هيڏانهن هيڏي ٽائيم کان ته چوانو ٿي گهر ٺارايو گهر ٺارايو. انڌيري پهريون ئي ته ڌنڌا لڀن نٿا تون وري خرچن جي ڳالهيون ٿي ڪرين. ته پڇو ڇا جي ڪري ٿا؟ جيڪو کپي اهو ڪيو نه وڃي پوء. انڌيري مٿي سان ڏسونس ٿا هن دفعي جيڪي سنا ٿولها ڪم آهن ٻڌائي ڇڏ ته اهو ڪرائي ڇڏيان مان. هيڏا سنا ٿولها ڪم مان به ڪري سگهندي آهيان. توهان کي ته چيو هال جي ڀت جي جيڪي ليڪيج لڳي پئي آهي مٿين ڀت تي اهو ٺارايو. هيڏانهن چوانو ٿي ڪنهن ڏينهن منهنجي مٿان اچي ڀت ڪري نه پوء سڀني کي عقل ايندو. بابا ڪئي ٿي مانس مستريء کي فون ايندي اڄ ڪري ويندي سڀ جيڪو کپي ڪرائي ڇڏجانس ان کان. پپا اسان ديوالي پارٽي رکون. ديوالي پارٽي معنيٰ؟ اري پر ديوالي پارٽي مطلب سڀني کي اسان گهرائينداس ۽ ٽيرس تي ڊي جي پارٽي ڪنداس ۽ گيٽ ٽوگيدر سڀ روٽي ووٽي اگر سڀني جي ڪرايون اسان. پاڻ ٻه ٽي ڏينهن پهريون شاهرخ خان ڪرائي هئي ديوالي پارٽي ته هاڻي ويڊيو ڏٺي منهنجي به دل هئي ڪي معنيٰ مان به رکان اتي باليووڊ ۾ شاهرخ خان هتي دروين هزاري ۽ پر ٿورو وٽ به الڳ ٿيندو آهي نه جيڪو پارٽي رکندو آهي ديوالي تي. اندري هن جو ايڏو مغز ڪٿان ٿو هلي. ڀئي منجهند جا 12:30 ٿيا آهن مرد ماڻهو ٿي ويٺو آهي گهر ۾ ۽ پنهنجي پيٽ وري شاهرخ خان سان ٿو ڪري. پپا گهر ڇا ويٺو آهي ممي کي صفائي پيو ڪرايانس نه. ڇا جي صفائي ٿو ڪرين. هيڏانهن پاڻ ڪم وڌايو اٿئي منهنجو. هيڏانهن خسيس چيو ٿي مانس پشچي تان سامان لاء ڏيندو نڪي ڏيان ٿي وري رک. شورو مٿي چڙهيو اٿو ڪنن ۾ ايئر فون وجهي ڪري ۽ مان هيٺان بيهي سڏ ٿي ڪيان پاڳلن وانگر دروين دروين. اندري تون لڪڙي هڻي ڪڍيس نه مغز جي پويان نٿو ٻڌئي ته. هليو آ پاڻ کي شاهرخ خان ٿو سمجهي. معنيٰ هو پنهنجي ديوالي پارٽيء جو خرچ ٻه ڏينهن ڪم ڪندو نه ڪڍي وٺندو سڄو. ۽ توکي خسيس ديوالي پارٽي رکڻ جو لون ڪڍائڻو پوندو ۽ اهو لون چڪائڻ لاء ٻيو لون وٺڻو پوندي. شاهرخ خان سان پاڻ کي ٿو ڪمپيئر ڪري گهٽ مغزي. هيڏانهن صفا سنڀال ڪانه اٿس پئسن جي. هن ڏينهن به مون کان 800 روپيا وٺي ويو اٿو. ڇا جا؟ ڇا جا 800 ورتسي؟ اري پپا اهو نيٽ فلڪس جا پئسا ورتم. ڇا نيٽ فلڪس؟ اري پپا هن ۾ سڀ پڪچرون هونديون آهن ته اهو جيڪي پڪچر کپي جنهن مهل کپي ڏس سڄو ڏينهن مطلب اهو موبائل ۾ ايپ آهي هن جو. ٿوڪ جئي وٺ ڳڻ. اسان جي جو ٽي وي ۾ ڪيبل لڳل آ 50 چينل آهن 500 پڪچرون ٿي هلن ڊيلي توکي اهي گهٽ ٿي پون؟ اري پپا ٽي وي تي جيڪي هلي ٿي مون کي اهو ڏسڻي پوندي نه هتي مون کي جيڪي کپي جنهن مهل کپي مان پاڻ هلائي سگهندو آهيان نه پنهنجي مرضي سان. معنيٰ پندرهين پندرهين روپيا ڀاڙي تي سيڊيون ملنديون آهن. جيڪي پڪچر کپئي وٺي ڏسي ڪري واپس ڪري آ سي ڊي کي 800 ڀريا آهن تون اتي. چوانو ٿي نه مان، مون کي خبر آ مان ڪيئن پاليندي آهيان جانور. اندر ئي ڪنهن ڏينهن ڌڪو کائيندو نه پيسي ۾ پوء ان کي عقل ايندو. هل تون ٻڌاء ڇا ڪرڻو آ ٻيو. مان ڇا پئي چوان اهو گفٽن جو ڇا ڪيون. ڪهڙيون گفٽيون ڪير ڏئي وئي وري. هيڏانهن آيون نه آهن پر جيڪي اسان کي جو ڏيڻيون آهن. اهو وري مان ڇا ٻڌايان ڏس نه جيڪي سيٽي ۾ پئي هجي ڪڍ نه ڪائي نه ڪائي ۽ سون پاپڙي هڪ ٻه پيڪيٽ ته ايندو ئي ايندو هر سال جيئن ايندو آ. اهو ئي ڦير گهير ڪجين. پوء ديوالي تي ڪٿي ٿا هلون؟ هونء ڪاٿي هلندا آهيون هر سال؟ ڪاٿي به نه. ته پوء؟ معنيٰ ٻڌي ڇڏ، ساڍي اٺين بجي نوين بجي پوڄا ڪرڻي آ، روٽي کائڻي آ، کپئي آئس ڪريم يا فالودو وٺي اچجين، اهو کائي ستين ڪري سمهڻو آ ٻارهين تائين سمجهي؟ ٻئي ڏينهن وري اٿڻو آ ڪم تي لڳڻو آ. اري نه يار پپا مان ويندم دوستن سان هوٽل ۾. ناهي ڪو ضرورت، اسان هلنداس فيملي. ڪاڏي؟ مندر ۾. ها ته ٺيڪ آ نه، مندر مان ٿي ڪري پوء ويندم نه انهن سان. نه موٽندي وقت ڏسون ٿا پاو ڀاڄي کائيندس. اري پپا يار. اري ڀائي ڇا دوستن سان ڇا ملندي توکي؟ توکي ٻاهر ئي کائڻو آ نه هونئن ئي، اسان کائون ٿا نه ٻاهر. هيڏانهن توهان به ڇڏيوس نٿا. ان چريي سان بحث ڪرڻ ويهي رهيا آهيو. هيڏانهن مان ڇا پئي پڇان ٿيو آهي ڪجهه بازار ۾؟ الائي چون ٿا آن لائين جي ڪري ڪجهه خريداري نه ٿي آ، گراهڪ ئي نه آهن، مندي لڳي پئي آ. هاڻي سشيلا آنٽي به فون ڪيائين اڌ ڪلاڪ اها ئي ڳالهه ڪڍي ويٺي. انڌيري آهي ته ڳالهه سچي، گراهڪي گهٽ آهي جام. آن لائين جي ڪري بروبر فرق آهي، سڄو ان جي ڪري ناهي. باقي انڌيري خبر ٿي زمانو وقت انوسار ڦرندو رهندو آ. معنيٰ ڏياري ته ڏياري رهي ناهي اڄ. اڳي ماڻهو هڪڙي وڏي تيوهار جي روپ ۾ ملهائيندا هئا ان کي ڌوم ڌام سان. ان ڪري خريداريون ڪندا هئا ماڻهو. پر اڄ ماڻهو ڏسين ٿي پنهنجي پاڻ ۾ ئي پريشان لڳا پيا آهن يا پنهنجي پاڻ ۾ ئي خوش لڳا پيا آهن. اڄ ميجارٽي ماڻهو ڇا ٿا ڪن ڏياريء تي پوڄا ووڄا ڪري يا ته گيٽ ٽوگيدر گهر ۾ ٿا ڪن يا ٻاهر ڪٿي روٽي کائڻ وڃن ٿا واپس اچي موبائل ووبائل هلائي سمهي ٿا پون يا ڪوئي ڪوئي ڏياري ۽ ٻئي ٽئين ڏينهن تي نڪري ٿو وڃي گهمڻ پوري ڏياري اتي ئي ٿي ويو تيوهار پورو. ته اهو تيوهار هونء رهيو ئي ناهي نه. مان پاڻ خبر ٿي جوڙيء بازار ۾ نڪتم جيڪي آهن هڪ ٻه سڃاتل. جوڙيء وڃي پڇيومان ڪي ڀائي ٿي وئي ڏياريء جي خريداري. جيڪو ڏس ائين ئي پيو چوي. ڇا جي خريداري، ڇا جي ڏياري، ڪاڏي وينداس، ڌنڌا آهن نه ڇا جي ڏياري. اري ڀائي اڄ هر ڪوئي ڌنڌي وارو ٿي ويو آهي ته گراهڪ ٿيندو ڪير؟ انڌيري کي ايڏا دڪان هوندا ها ته گراهڪي لڳندي هئي مارڪيٽ ۾ جام گراهڪي آ پر اڄڪلهه هر ڪوئي ڪجهه نه ڪجهه کولي ويٺو آ ته معنيٰ آٽوميٽيڪلي هر ڪوئي گراهڪ مان ڌنڌي وارو ٿي ويو آ ۽ جڏهن گراهڪ مان هر ڪوئي ڌنڌي وارو ٿي ويو آ ته گراهڪ بچندو ڪٿان ۽ ان ڪري ڌنڌو آهي نه ۽ جاب وارن جو ڏس ته چڱن جاب وارن کي ڇٽي ناهي ڏياريء تي ته ڪوئي سيريسلي کڻي ئي نٿو چوندا هونئن ئي آفيس ۾ وڃي ويهڻو آ تنهن کان ڇا ڪيون خريداري انڌيري اسان ته پريڪٽيڪل سوچ رکي ويٺا آهيون هر ڪوئي اسان ائين چونداس ڪي ڌنڌو ئي ناهي ڇا جي ڏياري ملهايون پئسا ئي ناهن ڇا جي ڏياري ملهايون ڇٽي ئي ناهي ڇا جي ڏياري ملهايون پوء ته تيوهار بچيو ئي نه ڪجهه ٿيڻ وارو ئي ناهي. اڳي جا ماڻهو تيوهار جي حساب سان پنهنجي دکن سکن جي ايڊجسٽمينٽ ڪري وٺندا ها پر اڄڪلهه ماڻهو دکن سکن کي ڏسي تيوهارن ۾ ٿو ايڊجسٽمينٽ ڪري. هينئن اگر ڳالهيون رهيون ته پوء ته فرق پوندو ئي نه. نيچرل آ نه فرق پوندو گراهڪيء تي مارڪيٽ ۾. توکي اٻاسيون ٿي اچن تون سمهه پئو ڇڏ. تون شاهرخ خان آ من تون ديواليون پارٽيون ڪر تون. اري ممي يار مان هڪ دفعو چيومان پپا هاڻي هرکڙي هرکڙي ٽونڪا هڻندا مونکي شاهرخ خان چئو. هي ايوري ون I hope توهان کي ويڊيو پسند آئي ڪجهه ديوالي ۾ ميسيج ڏيڻو هو ته. I thought why not. So اگر پسند آئي ته پليز شيئر ڪجو also a very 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 happy Diwali to all of you. This Diwali مزو ڪيو مٺايون کائو کارايو گفٽون موڪليو also this Diwali light your homes with green surfer L E D. جنهن سبسڪرائب نه ڪيو آهي بلڪل سبسڪرائب ڪجو ني ويڊيو جلدي ايندي ٽل دين باء باء ٽيڪ ڪيئر جئي جهوليلال. خوشيون ڪي بهاني هم يون هي ڍونڍتي جائين روشني سي روشن ڪري زندگي گرين سرفر ايل اي ڊي.